11 اگست ءِ روچ مئے آجوئی ءِ روچ انت کہ 1947 ءَ داتگیں قربانیاں پد بلوچ راج چہ برطانیہ ءِ گلامی ءَ آجو بیت ءُ گیدی ءِ دمکاں یک وتواجہ ءُ آجوئیں ڈگارے ءِ ہدابند بیت۔ پہ ایشی ءِ حاصل کنگ ءَ ہزاراں بلوچ پسگاں وتی سر ءُ ساہ قربان کرتگ انت ءُ ہون ءِ جو تاتکگ۔ پمیشکا مارا اے روچ ءَ عہد ءُ پیمان کنگی انت کہ ما وتی سر ءُ ساہ ءِ قربانی ءَ دئیں، بلے ڈیھ ءَ الم ءَ موکیں۔ وتی شہیدانی داتگیں دیمونی، پگر ءُ لیکہ ءِ ردا دیم پہ منزل ءَ گام جنان بئیں۔ زوراکیں پاکستان ءِ بگیر ءَ جہد کنیں ءُ اے جنز ءَ ما وتی گڈی منزل ءَ سر کنیں۔ وہدے کسے بلوچ راجدپتر ءِ تاکدیماں اگست ءِ ماہ ءَ چار ءُ تپاس کنت، چمشانک دنت ءُ وانیت، گڑا آئی ءَ بازیں درد چکاریں کارست دست کپیت۔ اے درگت ءَ برٹش ءِ بالاد، واک ءُ طاقت چہ انڈیا ءِ آشوبی جہد ءَ نزور تریت، گڑا پہ آئی ءَ اے دمگ ءِ نندگ مشکل ءُ گران بوان بیت۔ پمیشکا آ مجبور بیت کہ وتی ارداں بہ بندیت ءُ دیم پہ وتی دوار ءَ سر بگیت۔ بلے آ روگ ءَ ساری ہمے جیڑیت کہ من روگ ءَ پیسر یک انچیں کارے بکناں دانکہ منی سیت ءُ نپانی پاسداری کنوکے اے دمگ ءِ تہا ساڑی بہ بیت۔ گڑا برٹش ءِ ہیال ءُ گمان ءَ تصور پاکستان ءِ لیکہ ودی بیت۔ پمیشکا آ ہندوستان ءَ دو ٹکر کنت دانکہ منی دیستگیں واب نیم بندگ مہ بیت۔ من وتی گس ءَ بہ نندان ءُ اے دمگ ءِ تہا وتی سرکماشی ءَ برجم بداراں۔ ہمے مقصد، ہمے مول ءُ مراد ءِ پژدر ءَ برطانیہ محمد علی جناح ءِ کمک ءَ پاکستان ءَ جوڑ کنت۔ ہمے ماہ ءَ محمد علی جناح گوں پرنگی بزاں گوں انگریز سامراج ءِ ہمراہی ءَ اسلام ءِ نام ءِ سرا ہندوستان ءَ دو ٹکر کنت ءُ بے بنشتیں پاکستان ودی بیت۔ بلے ہمے نیم بندگیں ریاست 27 مارچ 1948 ءَ بلوچ گلزمین ءِ سرا گوں وتی رسکریں لشکر ءُ پوجی ساز ءُ ساماناں ارش کنت، بلوچی آجوئی ءَ گوں گلامی ءَ بدل کنت۔ بلے بلوچ راج چہ ہما روچ ءَ پد دوبر وتی ڈیھ ءُ راجی آجوئی ءِ اوگام ءَ جنت، جنگ ءُ جہد ءَ بندات کنت، داں روچ ءِ مروچی برجاہ منتگ ءُ جاری انت۔ ہمے وڑا اے ہبر ہم راجدپتری راستی یے کہ پاکستان 27 مارچ 1948 ءَ میان استمانی راہ ءُ راہبند لگتمال کتگ انت ءُ بلوچ ڈیھ ءِ سرا قبضہ کتگ، بلے دگنیا ءِ ہاموشی ءَ گنگ ءُ بے تواری ءَ پاکستان گیش شیکل کتگ ءُ روچ ءِ مروچ بلوچ راج ءِ جنوسائیڈ چکچینی ءَ گلائیش انت۔ پاکستانی پوج ءُ آئی ءِ چیریں ادارہ ہما روچ ءَ بگر داں مروچ پہ بلوچ راجی جنز ءِ ایرموش کنگ ءِ ہاترا وتی واک ءُ طاقت، زوراکی ءُ زورانسری ءِ جتا جتائیں رنگاں کارمرز کنگ ءَ انت، بلے انگت سوبین نہ انت، نئے کہ سوبین بیت، چیا کہ بلوچ راج سوہو ءُ سرپد انت کہ منی آکبت ءِ رژنائی آجوئی انت، نئے کہ چندے لب ءُ متا ءُ ادارکی وشی۔ پرے ہاترا آ قربانی ءِ پڑا درکپتگ ءُ پہ ڈیھ ءِ پاسبانی ءَ ساڑی انت، چیا کہ آ زانت آجوئی گوں قربانی ءَ ہمگرنچ انت۔ مرچی کجام راجاں کہ آجوئی ءِ دستگرگ ءَ قربانی داتگ، آ مرچی وتی ڈیھ ءُ ڈگار ءِ دامن ءَ پہ وش ءُ وشدلی نشتگ انت۔ ایمنی ءِ سارتیں کوش ہر چاریں آتراپاں پہ نازے کشگ ءَ انت۔ ہمے وڑا اگاں ما ہمے ماہ ءِ بزاں اگست ءِ شہیدانی سرا چمشانکے بدیں ءُ بچاریں، گڑا 2005 ءَ بگر داں 2019 ءَ بیا، تہ آیانی لڑ چہ 600 ءَ گیش بیت ءُ ودیت۔ پہ درور، تراتانی ءَ 80 مردم ءَ گیش گوں نواب اکبر خان بگٹی ءِ ہمراہی ءَ پاکستانی لشکر شہید کنت۔ ہمے ماہ ءَ ڈاکٹر خالد ءُ دلوش شہید کنگ بینت۔ 2008 ءَ کوہ مری ءَ 19 کسان سالیں زہگ ءُ ہپت زالبول شہید کنگ بیت۔ 25 اگست 2008 ءَ ڈیرہ بگٹی ءِ دمگ ءَ پاکستانی لشکر آپریشن کنت ءُ نو بلوچ پسگ شہید کنت۔ ہمے رمس 25 اگست ءَ کیچ ءَ بی این ایف ءِ بزاں بلوچ نیشنل فرنٹ ءِ روانک ءِ سرا پاکستانی لشکر بیڑ بارت ءُ تیرگواری کنت کہ چرے تیرگواری ءَ شہید فدا چارراہ ءَ سنگت الطاف جان ءَ شہید کنت ءُ دگہ بازیں ٹپی بینت۔ 31 اگست 2009 ءَ بلوچ نیشنل موومنٹ ءِ کمک کارگشاد رسول بخش مینگل ءَ شہید کنت۔ 2013 ءَ مچ ءَ پاکستان آرمی آپریشن کنت ءُ 18 مردم ءَ گیش شہید کنت۔ 14 اگست ءَ ماں کیچ ءَ بی ایس او آزاد ءِ بنجاہی کارگشاد رضا جہانگیر ءُ بی این ایم کیچ ءِ دمگ ءِ کارمستر امداد جان ءَ شہید کنت۔ 21 اگست ءَ ماں کراچی ءَ بلوچ نیشنل موومنٹ ءِ انفارمیشن سیکرٹری حاجی رزاق ءَ شہید کنت۔ ہمے وڑا 29 اگست 2013 ءَ دشت ءَ پوج گاڑی ءِ سرا تیرگواری کنت ءُ یک زالبولے گوں کسان سالیں زہگ ءَ شہید بیت۔ 9 اگست 2014 ءَ ماں کاران ءَ زالبول ءُ زہگے شہید کنت۔ 28 اگست ءَ آواران ءَ واجہ بختیار کماش مزار ءَ گوں ہپت یا ہشت مردمے ہمراہی ءَ شہید کنت۔ ہمے وڑا 31 اگست ءَ پاکستانی لشکر گومازی ءَ شیلنگ کنت ءُ دو گونڈل 8 ءُ 10 سالی گوں چار مردم ءَ شہید کنت۔ پرے ہاترا من بلوچ راجدپتر ءَ اگست ءِ 11 رمس ءَ ہوار مزنیں ارزشتے داشت۔ چوناہا چشیں ماہ نیست کہ آئی ءِ تہا بلوچ راج ءَ را پہ سوگات آئی تلائیں بچانی جون نہ رستگ ءُ دگہ چنت بلوچ ورنا، زہگ ءُ زالبول، پیر ءُ کماش انگت ماں پاکستان ءِ تہاردیمگیں زندان ءَ بندیگ انت، بلے بلوچ راج گوں مہکمیں توکل ءَ دیم پہ منزل ءَ جنزان انت۔ پمشکا 11 اگست مئے زانت ءُ زانگ ءِ ہنڈالاں آپ دنت ءُ ہمے درونت ءَ شکسائیت کہ تئی راج ءِ آکبت گوں آجوئی ءَ ہمگرنچ انت۔ مرچی ما یک زندگیں راجے ءِ بستار ءَ 11 اگست ءِ وشیانی روچ ءِ درگت ءَ، 11 اگست ءِ وشیانی روچ ءِ درگت ءَ برجم داریں ءُ دگنیا ءَ را اے کلوہ ءَ دئیں کہ ما زندگ ایں۔ اے درگت ءَ من بلوچ راج ءَ را ہمے گوشاں کہ بیائیت عہد کنیں کہ چہ دژمن ءَ وتی شہیدانی رتکگیں ہوناں موکیں کہ آیاں وتی مرچی پہ مئے باندات ءَ ندر ءُ کولیگ کتگ ءُ مئے باندات ءُ شہیدانی دیستگیں واب مسکیں سرڈگار ءِ آجوئی انت ءُ آجوئی پہ مجتی زندگ بات۔